مقصد اے کہ فلم انڈسٹری ہستیں مئے گیشتر ازمکار کہ ما بگوشیں، نیم ازمکار من کلا مئے خلیج ءَ ہم ما انچوش گوشت سمجھیں، جی۔ گیشتر نیم تو بگو ڈن ءَ سر۔ تو آہانی دل لوٹی کہ ادا بیائیں ما کار بکنیں اور وتی کرد ءَ پیش بداریں، جی۔ ازمکاری توکا دیر انت کہ ہستاں تو آہانی مطلب آ چی جنجالی پیداکیں کہ آ اودا کار کت نہ کناں اور ادا آہانی چہ حد ءَ تک اے سجیں سیناریو ہستیں کہ بلائیں فرقے اتک کہ انو کار نہ کنگا، ان دل چیچو حد ءَ تک لوٹی اور چی یعنی مسئلہ ہستاں کہ آ کار کت نہ کنگا؟ اچھا، آ لوٹاں کہ ما وتی ملک ءَ بیائیں کار بکنیں۔ اول و ایشی کہ آ در ملک ءَ شتگاں چی لاپے اڑ جنجال، وتی لاپے کستیں ہما چیشے ہما دوزہ ءِ آس ءِ سوچے واسطہ۔ یکے اوشی آہاں چو ٹائم نہ رسی۔ صحیح۔ ڈنی ملکانا آہاں چو ٹائم نہ رسی، آنی وتی اڑ جنجال ہستاں، لوگی مسئلہ ہستاں، ڈیوٹی۔ لوکیشن و آ ادا کہ کاہاں کہ است زیادہ زیادہ ماہی 20 روچا، او آ ہما وڑا کہ آہاں دل لوٹی آ کار کت نہ کناں۔ دومی آ ملکاں، مثلاً بحرین ءِ ہما مثال بزوریں، بحرین ءَ یک حدی تک سنگتاں بلوچ کلب ءِ تھرو کار کتا۔ بلے انو اے دور ءَ کسے ہم سر پابندی لگتا، فلم ءِ توکا کار کت نہ کناں۔ ہرچی کہ بلوچ کہ استاں، پولیس ءِ توکا کاراں آ کت نہ کناں، یک دو انچیں فلم دیما گوستا۔ مردماں شکایت کتا سرکار ءِ کرا کہ بلوچ بھائی چی کناں، چی کناں۔ نوں ہمے حوالہ چہ آنی سرا کہ سرکار پابندی۔ سرکار پابندی، پرچا ڈنی ملکاں انچو پہ دیم تو ہچ کار کت نہ کنے۔ ترا اجازت گرگ کپیت کہ استیں باقاعدہ ادارہ بہ بیت، انسٹیٹیوٹ بہ بیت، تو چون کار کت کنے، مثلاً انچو پہ دیم۔ صحیح۔ ترا سرکار اجازت بدہ، نوں تو کار کت کنے۔ آ یک پابندی ہست، مثلاً بحرین وڑیں ملکاں، دبئی ہمے وڑا، ما دبئی ءَ کار کتا، ما چو سر عام کت نہ کتا، مطلب انچو اے باغا برو، سینی بزو، اودا برو، انچی چیرکائی، انچی وڑی کار بوتگا۔ نوں آنی دل لوٹی کہ ما کار بکنی۔ دومی پدا ادا آ گو ادے دگہ لتی مصیبتاں، دگہ اڑو جنجالاں ہستاں، ما شما درست زانی کہ صحیح، چونی قسم وقت و حالت ہستاں۔ اچھا، او دے استاد گپ جنیں کہ ما، آنی سرکار کجام پابندی جتگا کہ مطلب ای چیز اب ٹیکس کتگ انت یا نہ، نہ، نہ۔ مہ بنائینے؟ نہ، بچار بحرین ءِ شما مثال بزوری تو بحرین ءِ توکا گیشتر کسی فلم میکر پولیس ءِ توکا کاراں، یک ادارہ ءِ توکا کاراں۔ نوں آئی ءَ گوشتا ہر مردمے کہ پولیس ءِ توکا کاراں، سرکاری ادارہ ءِ توکا کاراں، آ کستیں فلماں حصہ مطلب کار کت نہ کن۔ صحیح۔ او جان ءِ وتی کستیں وتی ادارہ ہستیں، جان کار کت کن۔ صحیح۔ سرکار گوں منسلک نہ، منسلک نہ، آئی وتی ادارہ یا کار کت کن، آئی کسی پہچان، آئی پجار کسی فلمی حوالہ آئیں۔ او ٹی وی پروگرام با، آئی باقاعدہ ٹی وی گورنمنٹ کسی ٹی وی پروگرام ہے تو کرو۔ او ایڈ ہستا، مزن مزن ایڈ بنانی، آئی کسی ذریعہ معاش ہیں۔ آ کار کت کن۔ بلے ہما مردم کہ آ سرکار ءِ توکا، سرکار ءِ جاب کنگا نا، آنی سرا اے پابندی ہستی بحرین ءِ توکا، ہمے وڑ دبئی، ہمے وڑ ایدگہ گلف کنٹری، ایون مسقط بہ بی، ایدگہ جاگہ کہ ہستاں، تو کستیں آ وڑا پروفیشنلی آ وڑا کار کت نہ کنے۔